قسمت، تساݙا یوٹیوب چینل سرائیکی ولاگ اللہ دے کرم تے فضل نال کرݨ پئے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل مان سبسکرائب، لائک تے شیئر تے تساں نال شیئر کریں۔ اڄ کل مزیدار ویڈیو شروع، تساں ݙیہدے پئے فجر چمکا چمکا ݙاڑھی پڑوایا اڄ۔ اڄ ویور فجر فجر نال ڳیاں تے ویندا پیاں پیکج لواوݨ، پیکج لوائم تے پیکج ہووے تاں اے کیمرہ ہوندے نا، پیکج کول سوا چلدا نہیں، جد تاں پیکج میکج لواواں تاں ݙکھاواں ماحول۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بݨے جڑنا۔ اس ٹائم کھڑے گھر دے وچ تے ولاگ گھر کول میں سٹارٹ کیتی ونڄے۔ انشاءاللہ اڳوں تے جیویں ہوسی ماحول تہاݙے ہوسی، جیویں مصروفیات ہوسن شیئر کرسوں۔ ساݙی ویڈیو خاص ہوسی، ساݙی ویڈیو نال بݨے جڑنا، بڑی مزے دی تھیوݨ والی ہے۔ ݙیکھ پٹرول پوائے سے، ݙیکھ ساݙی موٹر سائیکل کھڑی ہے بالکل۔ ویندے پئے ہݨ کم کار دو، انشاءاللہ تہاݙی ویڈیو نال بݨے جڑے رہوݨے۔ ساݙی ویڈیو نال بڑی خاص تھیوݨ والی ویڈیو انشاءاللہ۔ تہاکوں چنڳے چنڳے ویڈیو ݙکھیسوں، چنڳے چنڳے ولاگ۔ ہݨ جتھاں ویندے پئے ساݙی ویڈیو نال بݨے جڑے رہوݨے۔ تک تے پئے تو جلدی جلدی دی پٹرول پوائے تے ݙسیا نا کتھاں ویندا پئے۔ گھر کولوں ولاگ سٹارٹ کیتے تے ویور میں ویندا پیاں رشتے داراں دے گھر۔ تے میں کہ ویور ساݙے بور نہ تھی ویندے، انشاءاللہ چنڳے چنڳے ولاگ اساں بݨائے، کوئی ہووݨ چاہیے، تھوڑی سپورٹ ہووے پئی۔ یار ہݨ لوگ تاں ڳالھیں کریندے رہندے، لوگ آہدن توں مطلب اے کیمرہ نہ پیا ودیندی آ، تو مسئلے مسائل ہوندن، اس واسطے انشاءاللہ تساں سپورٹ ہے تو ساݙی سپورٹ ہووے، ساݙی کامیابی ہوسی انشاءاللہ۔ جتھاں ایندے موٹر سائیکل تے چڑھے ویندے تے روڈ اتے ویندے پئے تے میں آہدا ساݙے ویور نواں نواں ماحول ہووے، نویں نویں خوشحال زندگی ہووے، ویور ساݙے بور نہ تھی ویندے، مطلب ڳالھ ہے۔ ساݙے چاہوݨ والے، ساݙے ݙیکھݨ والے بور بالکل تھی ویندے نا۔ اس واسطے تو کمنٹ لازمی ݙسیا کرو، اڄ کل دے ولاگ کیویں لڳدے، پر میں کوشش ٻہوں کرنا ویور، اتنی کوشش کرنا اچھے اچھے ولاگ ہون، بالکل سدھے سادے ولاگ ہون، سدھیاں سادیاں ڳالھیں ہون۔ اس واسطے پٹرول میں کھاؤ کھاندا تے بس اللہ کرے کہیں نہ آوے انشاءاللہ۔ میں ملدے تے انسٹرومنٹ شہر دے وچ تے میرے رشتے داراں دے گھر انشاءاللہ، بڑی سپورٹ ہوسی انشاءاللہ۔ اللہ مل کو ماحول ہوسی جیویں تساں شیئر کرے تو ساݙی ویڈیو نال بݨے جڑے رہوݨے۔ ویور اس ٹائم دکان تے پہنچے تے ݙٹھے نے کھاد پتہ نہیں لاہندی پئی، پتہ نہیں کھنڈ چینی مطلب لاہندی پئی ہے، دکان دے اٹم اٹم کے پین چیندے سے، او تھوڑا انشاءاللہ شیئر کراندے سے۔ اے ݙٹھے نے، اے ݙیکھو گاہک آندے ویندے پین، بالکل اساں دکان کردے پئے سے۔ اے ݙیکھو ایٹم ایٹم چینا می، او ایٹم ای دکان تے ہن کھان تے ٹپ۔ ایں دکان بالکل ایٹم ہن کانا، میں نا وت ٻئی دکان تے تاں سب ایٹم ایٹم مل ڳئے تاں وت تے نا انشاءاللہ بور تاں نہ لڳدا پیا ہوسی، لڳدا پر گزارا کرنے ویور، اے گزارے آلی ڳالھ۔ چاستا ہے کانے ساݙی موٹر سائیکل کھڑی ہے، اتھاں ہی نے ویندے پئے تو کوئی چنڳا ایٹم ہے وی کانا، بالکل سروں تے۔ اے مزدوری۔ اے 20 والا تاں نہ ہوئے، 10 والا ہوئے نا۔ دکان دے وچ بالکل اتھاں ہی نے۔ اے ݙیکھو، تساں ایں دکان کوں 24 گھنٹے ݙیہدے ہو، ایٹم ہوندے مکے پین۔ چیندے پئے تے لمبا ولاگ بݨیندے نا، تساں تھی ویندے بور۔ اس واسطے اے چار پنج ایٹم ہے پین۔ حالے ایٹم چیندے تہاکوں نال ویڈیو نال شیئر کریں، ویڈیو نال بݨے جڑے رہوݨے۔ اے ویور اے ݙٹھے نے سودے مودے گھن گھدے تے اے بݨدے پئے میݙے حساب دے وچ 1500، 1600 دے اے ایٹم میٹم بݨدے پئن۔ ݙٹھے نے اے سودے مودے مکے پئے نے، فجر دی ݙیہاڑ ہے بس۔ ٹھیک ہے، کمائی دی مطلب ہے۔ اے گلو نور دی دکان ہے بیٹھا۔ ݙٹھے نے دکان ایٹم میٹم چاوݨ ہے بیٹھا۔ اڄ دا ولاگ کیویں لڳے کمنٹ لازمی ݙسݨے۔ چنڳا لڳے تاں چینل سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر۔ چلو ملیں گے نویں ولاگ، اللہ حافظ۔